اوم سائين رام. اڄ جو ٽاپڪ اٿو شاپنگ وٿ my wife. اهو منهنجي لاء سڀني کان ڏکي ۾ ڏکيو ڪم آ. منهنجي جوء جو شاپنگ جو طريقو مون کي سمجهه ۾ نه ايندو آ. ڪنهن جي به جوء جو نه ايندو، مان منهنجي جوء ٿوري الڳ آ، سڀ ساڳيون ئي آهن. هڪ دفعو فيشن اسٽريٽ تي وياسين، صبح جو ٽائيم هو، 11 11:30 12 ٿيا. هن کي ڪائي پرس برس وڻي ته هن کي چيائين پرس. دڪاندار چيس ڀئي، دڪاندار نه هو، رستي تي جيڪي ويهندا آهن، چيائين ڀئي 3000 روپيا. هاڻي مان هجان ته ٿوري بارگيننگ ته ٿيندي آهي، بارگيننگ ڪرڻ ٺيڪ آهي. مان چيو هاڻي 1500 ۾ ڊن ڪري ڳالهه پوري ڪر. ڪري مون کي چيائين تون وچ ۾ سن نه ڳالهائجانء، اهو تنهنجو ڪم ناهي، منهنجو ڪم آهي، مان پاڻ ئي وٺندس. ڪري مان چيو ٺيڪ آهي، مان چپ ڪري ويٺس. ڀائي جيئن آخر بارگيننگ ڪري ڪري هن کي چيائين ڀئي آپ ڪيا ديگا ميڪو بولو، جيئن چوندا آهن. چيائين مين ڪيا ديگا وہ تم ڇوڙو، تم تمهارا پرائز بولو، مين دوسري سي پوڇ ڪي آئي هي، اس ني بولا هي ميري ڪو تم اس سي ڪم ديگا تو مين ليگي، نهين تو مين آگي چلتي هي. هاڻي ويچاري جو صبح جو ٽائيم هو، ويچاري ڌنڌي جو، اسان به ڌنڌي وارا ماڻهو آهيون، اسان سمجهندا آهيون ويچارا. آخر لاسٽ ۾ ويچاري ڪٽ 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 15 منٽ تو ڪٽ ڪٽ هلي. ۽ مان جڏهن به مسز سان گڏ شاپنگ تي ويندو آهيان نه، مان هڪڙي بي پي جي گوري وٺي ويندو آهيان، هڪڙي بي پي جي گوري کيسي ۾ وجهي ويندو آهيان، چاهي اهو ڪٽ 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 ڪٽ. آخر 1000 روپئي تائين نه مڃيس. چئي نهين 1000 ۾ مين نهين ليگي، 750 ۾ ديني ڪا هي تو ديو، نهين تو مين چلي. اري هو چئي يار ميڊم ايسا نهين ڪرو، بوني ڪا ٽائيم هي، همارا ڀي بال بچا هي، يه هي. چئي سب ٺيڪ هي، ميري ڪو اس ني 750 روپيا 750 بولا هي، تم ڪو ديني ڪا هي تو ديو، نهين پرورتا هي ميڊم، نهين پرورتا هي. 15 20 منٽ اڌ ڪلاڪ ٿي ويو، نه هيء چري نه هو اسان کي چورڻ ڏي. چي ميڊم بوني بي نهين ڪيا، ايسا نهين ڪرو. آخر منهنجي مسز چيس ٺيڪ هي تم ڪو بوني ڪرني ڪا هي نا، تم آرام سي اپنا بوني بوني ڪرو، مين ادھر دو تين گھنٽا گھومني والي هي، ميري ڪو بهت ڪام هي، مين ڪام ڪر ڪي ڦر سي آئي گي، ڦر اگر تم ڪو ٺيڪ لگي تمهارا بوني بوني هو گيا رهي گا تو ميري ڪو 750 ۾ دينا، ٺيڪ هي. وچ ۾ مان ٻه دفعا جام دفعا چيو ڀئي وٺيس وٺ، پر هو منهنجي ٻڌي ئي نه، صفا اصل ئي نه ٻڌي. مان چيو ڇڏيس ڀلا. وري گهمي ڦري ڪري آياسين، ان کان 750 ۾ مان پرس ورتي اٿئي، 3000 جي پرس 750 ۾ ورتي ڪري آئي آ. مان چيو مان ڪمال ٿي ڪرين، ويچاري غريب آ. چئي توهان جي ڪري، توهان جي ڪٽ ڪٽ جي ڪري ورتي ٿي مانو، نه ته مان 500 کان وڌيڪ ان کي رپيو ڏيڻ واري ڪونه هئس. هي سڀ توهان جي، توهان سان گڏ جڏهن ايندي آهيان نه، نقصان ئي ٿيندو آهي اسان جو ڪري. مڙئي مون کي دٻ کائڻي هئي، مان دٻ کاڌي. ها اهي اسان جا حال اهي ئي لڳا پيا اٿو. اوم سائين رام.